تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 202. هنرمندان: جلیل شهناز، پرویز یاحقی، فضل‌الله توکل و جهانگیر ملک. در این برنامه قطعاتی در دستگاه سه‌گاه را اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 202 تک‌نوازان.